السلام علیکم ورحمۃ اللہ. من لوٹا ستر بارہ خبر بکنا چی آزیاں مردین بائدین ستر ببا و چی آزیاں جنین بائدین ستر ببا. مردین ستر ناپگا دن کونڈا ای مردین ستر جائز نہیں مردین وسطا ای جاگے چی آئیے چیزیں ظاہر بھی. جنین ستر حد چیئیں صحیح قول ہمشیں جنین سارا دن پادا پورا بائدین ستر بھی نا محرم آئیا مگنتی. لہتی مردم گشنتے ہنچے عالم گشی کے جنین دیم و دویں پنجا جائزیں ظاہر بباں واجب نہیں کہ آیاں چھیر بدا. ہاو ہستے ہنچے عالم ای قول گوشتگے بلے ای ضعیف ہیں ای صحیح نہیں. اللہ سبحانہ وتعالی قرآن فرمائنی ولا یبدین زینتہن. اللہ فرمائن گے کہ جنین ہوتی زیب و زینتاں ظاہر مکا. جنین مسترین زیب و زینت و دولداری ای دیمی گڑوتی دیم بائدیں ستر بکا. دیکھیں آیتی اللہ سبحانہ وتعالی فرمانی وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ. ای آیت معنی ہمیشہ خمار سر چادرہ گشنتے یا کہ سریگا اگا حجابا اللہ گشتے ہمشہ بیارنتی ہوتی جیگ سرا اگا شی ہوتی جیگ سرا بیارے تی دیم ستر بھی. ہمیں لحت عالم کے گشنتے جنین وسط جائز یا اس دیم ظاہر کنک او گشنتے ای سرا واجب ہے ہوتی پاداں ستر بکا. جنین اگا مردم چاری ای دیما چاری یا پاداں گوڑا جنین سرا واجب ہے کہ ہوتی دیما ستر بکا. آ جنین کے ہوتی دیما ستر نکا ہر نامحرم ای گندی ای گناہ پانک بھی.